سيدي upper lower district re ispai noh tas ta tan taqsim re ni he taqsim odi ispai no manishan upper lower ichatrar upper lower ichatrar upper lower ichatrar igo hosta choki na masna kan teloli na ilaqan teloli na party teloli chatraro mafada chatraro taraqqi o bachan awaz isne ko qurbani di ko jil jibi ko danda jibi ko eh do question الله الله انتهائي محترم شطرالا تشريفان گيرون يوٹھگونان محترم وقاص احمد ایڈوکیٹ صاحب چیئرمین سی ڈی ایم حاجی لیاقت صاحب محترم عنایت اللہ اسیر صاحب وما بو محترم لٹھگون کا ایک حیات تشریفان گیتی سنی وخصوصا اسپا ہے تحریکو پونچ سال ہوئی اولون سیاہ کیو شوئی اسپا ہے نیتو گنی قدم گنی استم کی اسپا ملک اسپا وطن اسپا علاقہ چھترارا چوت کی اسپتان وہی گنیا سار بابا گنیا سار نشی بشار گنی سین اتے قسان کار کوری غچہ حشرو گویان کی کیا قسم محبت تان مجھے شوئی نہ تعصب شوئی نہ نفرت شوئی نہ حسد شوئی نہ عناد شنی نہ مذہب جنجل شوئی نہ مسلک جنجل شوئی نہ علاقہ جنجل شوئی نہ سیاست جنجل شوئی نہ قوم جنجل شوئی ہنون انسو اس پا کیا نہج کیا سوسی ہم تباہی و ذمہ دار ہم ذمہ دار ہم قصوروار اس پا تا نہ سوسی اس پا اسٹوڈنٹ نہ سوسی اس پا نوجوان نہ سوسی اس پا تانی و طبقہ سوسی کہا کی کی حسکوری کو باوجودا جہالتو کرمن کرنین جہالتو سپورٹو کرنین اس پا آیا نیتو گنی ہے ہم مشنو گنی کہ وقت کی پونچ سال پشتی قدم گنی اسم کی اس پا چترارو اس پا چترارو ہاتے چہرو ہاتے نقشو نولک مسکسین کی پوشک مسکسین کی کیا چہرہ کی کیا نقشہ کی ما چترارو ہم غاری 50 سال دوشتی ہوشوئی کیا محبت کیا اتفاق و اتحاد کیا ہم غاری 50 سال پشتی اس بابا و اجداد انتموشوئی الحمدللہ اس پتے مت خوشانی منو بو گوین اس پتا ہے خوشانی منو بو گوین کی اس پتا مشنا کامیاب اسو جی 2017 ہے تنظیم سوز ہوئی تنظیم سوزے کر اچھی اولو خوشانی کیا صورت ملو ہوئی اولو خوشانی ہے صورت ملو ہوئی کی ہاں نے پت چنتا تو تنظیم آدم کے وجود نشو تنی حقو جو دیک حقو اچبک ایگو ہستا چکک نشو تنی ہے کامیو للی اس پا ہے قدم گنتم ہگار ماس 3 سال آچا تنظیم سوز بک شروع ہونی ہے اس بطان بچے فخر جسوسین ہے اس بطان بچے کامیابی جسوسین ارے تکبیر اللہ اکبر وستاری بس گولن نزیتائی رتے کیا وطن عوام ہوتے تان نوجوان انتے تان شو گنی انتے تان برار گنی انتے تان تت گنی انتے ہمیں بس گولن پیش کو من ہمیں بس گولن یا ہمیں بس گولن انجانی یا حتی دینی سے آیا گی تھی لو جانی رتے اگر چی اگر چی لیکن اس پر نا امید دینے کی اس پر تان قوم و سار تان عوام و سار تان نو جوانان انسار نو امید دینے کی نو گورکو کی بے غافل بیتی اس پر بہچی تم
خود غرض بہتی تم مختلف قسمہ اس پر تقسیم کرنو ہوئی مذہبوں نمہ تقسیم ہو تم باٹیوں نمہ تقسیم ہو تم قوموں نمہ تقسیم ہو تم ہنی سے گیتی اپر لوئر ڈسٹک رہے اس پر ہی لوگ تقسیم رہنی ہے تقسیم ہو دی اس پر نمہ نسیان اپر لوئر ایچترار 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 چتال کو حق دو محترم کار کو رکن محترم براگینیان ہنون اس پر ہمی براگینی کہا کہ حیاء ہنی سے ایگو گنی ایڈالو بیتی شہری بیتی حیاء تشریف پرنی اللہ کی قسم اب آئیش نارے محسوس سارتم کے اس پر ہنون انسارا چی اس پر چترہ ترقی گوئی گیتی محسوس اس پر ہم مغارا چی ایبیتی ایگو آستا چکی نہ مسلکان تے لولی نہ علاقان تے لولی نہ پٹیان تے لولی چترہ رو مفادہ چترہ رو ترقی و بچن آواز اسنے کو قربانی دی کو جل جیبی کو دندہ جیبی کو اہدو کوسین اعلان کوسین وفا کوسین وعدو کوسین انشاءاللہ انشاءاللہ لبیک لبیک اللہم لبیک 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 اللہم لبیک لبیک اللہم لبیک صاحب قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں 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 بہت زیادہ شکریہ انشاءاللہ اس پر ہے تحریک کیا کی شعر ہمی مطالباتاں بچے شیر چھترہ محرومیاں ختم کو بچے شیر چھترہ امن انجی کو بچے شیر چھترہ اتفاق و چھے اتحاد پیدا کوری کو بچے شیر چھترہ اس پر مختلف قسم و تعصباتاں ختم کوری کو بچے شیر انشاءاللہ اس پر ہیا ثابت قدم بچوسی انشاءاللہ اس پر ہیا کے کی مشن شیر ہمغاری اس پر ای پرسند اچھنو نسی سی اس پہ ہمیں کہلے بھروان کی مترم وقاس روکیٹ صاحب چھترہ تشریف علی حجیل یقت صاحب نیت الاسیر صاحب ہمیتن تے پیسا گھنیا ہوئی دفعہ سلوٹ سلام پیش کو من کیا برا گینے کی اس پہ اسلام آباد اور تشریف آنگی تیستنی لاہورا گی تیستنی حضرتن کی خراج تحسین پیش کو من انشاءاللہ تن ہمی برا گینے انگنی ہمیتن ہی اس لشیر ہمیتن ہی مقام شیر ہمیتن ہی سٹیٹس شیر حتی سٹیٹس ہے کی علی گڑھ تحریکہ وخور حسب تحریک شنی کی حتیتن سٹوڈنٹس کامیاب کریے سنی انقلاب سٹوڈنٹس انگیتیے سنی عوضی بحثیت پشاور یونیورسٹیو سٹوڈنٹ سکا ہے تحریک و آغاز کریے ستم انشاءاللہ ہمیں سٹوڈنٹس انگنی ہے تحریک کو کامیاب دکھروں ہمیں سٹوڈنٹس انگنی چترہ ترقیوں تعمیروں انقلاب دیاں گوزی انشاءاللہ اللہ اس پر ہم یو ناصر بہچار اوہتان کئی گینینتے تان برا گینینتے تان بزرگننتے چھترہ رو چھتیے سم محبت کو رکھنتے صرف ادھر خاص کو من کی تان دعا اس پر یاد کرور تان دعا اس پر یاد کرور حس اس پر بچے بو حس اس پر حوصلہ حس اس پر حمد باقی اس پر حمد کیا دی صورت ہے انشاءاللہ کام نہ بوئی بشکریہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر چترال کو حق دو چترال کو حق دو جینا ہوگا مرنا ہوگا مرنا ہوگا درنا ہوگا جینا ہوگا مرنا ہوگا مرنا ہوگا درنا ہوگا بہت شکریہ